السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا نعاود نقول لكم مرحبا بكم في فيديو جديد، نتمنى تكونوا لاباس عليكم. في الفيديو ديال اليوم غادي نشوفوا لا كونجوغيزون، متفقين؟ لو بريزون دو لامبيغا، شنو دو لامبيغاتيف دي فيرب دو تخوازيام جروب. إذا الأفعال اللي كيكونوا في تخوازيام جروب، متفقين؟ باش كيساليو إيناس؟ Très bien. Donc, qui s'allie au OIR, BIR ou RE. Had les verbes qui s'allie au Fhalakda. L'impératif, un homme ou had Tarek, que je considère forme. Tafrin. Donc, on va voir le Qaïda. Ou l'impératif qui se refait Halman. Halman. Hada. Là. Halman personnel. Tlata. Lihuma tu. Ou nous ou vous. متفقين؟ دوزيام بيرسون دو سانغولي اللي هي تو، بروميير بيرسون دو بلوريال اللي هي نو، و دوزيام بيرسون دو بلوريال اللي هي فو. تري بيان. دونك اون امبلوا لامبيراتيف، اون امبلوا لامبيراتيف، يعني كنستعملو لامبيراتيف علاش؟ بور اكسبريمي ان اوردر، باش نعبر على شنو؟ على امر. باش نعبر على شنو؟ على امر. C'est clair? Ou là, un conseil. Je veux dire conseil. Conseil ou nasiha. Ou une interdiction. Je veux dire interdiction, il y a nafi. Ou là, nahi, pardon. Yani, il y a un impératif. Il y a un amr. Ou là, il y a un nasiha. Ou là, il y a un. Donc, le présent de l'impératif se conjugue seulement à trois personnes. Qui sont trois personnes qui sont les comme tu, ou nous, ou vous. C'est clair? Les verbes du troisième groupe, le groupe TELT, se terminent à l'infinitif par OIR, IR ou RE. يعني ملي كيكونوا في الانفينيتيف كنعرفهم باش كيساليو بو اي ار اي ار او ار او. دونك ملي نشوف واحد لو فيرب كيسالي بو اي ار مثلا فوار غنعرفو فيرب دو ثوازيام جروب. نشوف فيرب كي سميتو مثلا بحال بروندغ كيسالي ب ار او غنعرفو سي ان فيرب دو ثوازيام جروب. متفقين؟ يلا تبعو معايا مزيان. دابا جو مونطخين غندرب على هادشي اللي قلنا. كونجوغ لي فيرب على بيرسون دوموندي. دونك دابا هنا عطيني متفقين لي فيرب وطالبين مني انني نصرفهم، وكل مره هما عاطيني فاش نصرفهم. متفقين؟ مثلا لو فيرب الاولاني سي كوا سي ميتر. متفقين؟ لو فيرب ميتر وضع خاصني نصرفها في البروميير بيرسون دو بلوريال. انا باش نفكركم نكتبهم لكم هنا. دونك عندي جو تو il ou elle, nous, vous, il avec s ou elle avec s. Hado kamlin singulier ou hado pluriel. Hadi première personne, deuxième personne, troisième personne du singulier. Hadi première personne du pluriel, deuxième personne du pluriel et troisième personne du pluriel. Donc, انا من غادي نجي هنا غادي نشوف طلبوا مني او بروميير بيرسون دو بلوريال. فين هو البلوريال؟ هو هذا. فين هي بروميير بيرسون؟ هي نو. اذا طلبوا مني نصرفها معاياش مع نو. وحاجه اخرى خاصكم تعرفوا هو انني من كنصرف ان فيرب، متفقين، فاش في البريزون دو لامبيراتيف ما كنحطش نو. من كنبغي نامر شي واحد نقول ليه نبغي مثلا شي حد بغيتو ياكل ما نقولش انت كل، لا كنجينيش كنقول كل، كلي، كلو. متفقين؟ لا ميم شوز في الفرنسي، نفس الشيء. دونك ما غاديش نقول نو ميتان، نقول ميتان. متفقين؟ دونك ام او تي تي او ان اس. دونك لا تيرمينزون هي او ان اس في الاخر. سي كلير؟ دابا لو فيرب الثاني هو اتاندر. اتاندر انتظر خاصني نصرفها فاش دوزيام بيرسون دو سانغولير. فين هو السانغولير؟ هو هذا. فين هي الدوزيام بيرسون؟ هي تو. يعني خاصني نصرفها معايا مع تو. دونك شنو غادي نقول؟ غنهضر مع شي شخص
Glitna, intader. Donc en français, je vais dire quoi? Je vais dire attends. Intader. C'est clair? Attends. Intafqin? M'anou kengoul attendant. M'avou kengoul attendez. C'est clair? D'abord, akhir verbe, les wa courir. Jara. Had le verbe courir, tlboumni, deuxième personne du pluriel. Fina y a deuxième personne du pluriel. Yahadi. Yani ma, vous. Donc, je n'aurai d'ingoul, j'irai. Ou je suis d'ingoul, yala, j'irai. Donc, radi ngoulhom, courez. متفقين دونك مع تو كندير اس مع باردون مع تو كندير اس مع نو كندير او ان اس ومع فو كندير او زد دونك هاد لو فيرب لو انني صرفته مع الاخرين اش غادي نقول غادي ندير كور اجري كوران نجريو كوري جريو متفقين من كنقول مع فو كنصرف مع فو يعني كنهضر معاكم غير نتوما انا ما معاكمش من كنصرف مع نو يعني لينا كاملين بيا انا وبكم كاملين ومع تو كنهضر معاك انت او انت سي كلير دونك ميتان اتان كوري سي كلير دابا اكريغ اون فراز ا لامبيراتيف بور دوني ان اوردر ا دو غوندور دابا واحد لي دو غوندور غادي نهضر معاهم وخاصني نعطيهم امر اذا هاد لي دو غوندور غيكونوا فو راكم نتوما بجوج انا نهضر معاكم متفقين Donc, qu'est-ce que je peux dire? Par exemple, on peut dire, donc je peux dire, faites attention à votre comportement en forêt. Yani, ردوا بال, متفقين, التصرف ديالكم في الغابة. هذه الأولى, نقدروا نقولوا مثلا, Donc, mettez, vos casquettes, pour vous protéger du soleil. Yani, les casquettes ديالكم, طرابش ديالكم, باش تحميو راسكم مناش من الشمس. C'est clair? Donc, نقدروا نكتبوا مثلا, faites attention à la nature, tout simplement. Donc, faites c'est le verbe faire. متفقين اتونسيون متفقين فوالا فيت اتونسيون ا لا فوري دونك هنا عطيتهم شنو عطيتهم هنا عطيتهم امر ردوا البال للغابه متفقين Voilà, donc j'espère que vous avez aimé cette vidéo. Je vous retrouve dans une vidéo prochaine, inshallah. Assalamu alaikum.